طوبة استغفر الله ما نان عنين بو عنتو دي قدينا ما نان قلنا بحيطان قد كشاكي نسان واما حينا قد شوشي دي انا امانا ان مي اوغا ين اولجان يان نغا ما يي مو اوغا اذين كان ما حسون دينا هاريا وعدي باتيني نغا قل قدا دخصدا نغا عاموسا قل ادونا انا كينا كالي انان تيدي كالي هاي سودا وادا هاي بقرده قرحت هذا بنان كي تطلع او ارغه بقرده ايدا سو دباده هو دبنا هو دبنا هو دبنا ساق العروره ساق لاهي هرو سعدا سو دواده هو دبنا ما تسند هاي ما اوك سلام يا هي انت دار اسعها أكو سلامة دينا مركل السودة وهذا ووالا شي نور ويل كان إذا تشي أمير قبل أن قروح بدلنا إذا تشي أوصلا يا لدها وايدين سلامي سو دبادا وندو نايم هاتسند ان انا غنا اسكين برنا ان كاستو انو بدن هاي ان نكن ياك فدي اورهان وين اني ان حاجيغا ان ان كا اي ان انت انا اني دلي اي بكي اي اولجان بالا كلي دهدا ان عمر اي امالنا اي دانو هاي وخ دلي نينكيغا ولالكي ان اسي دمن وينو مقنتو مي ان اسي مخي و امان ويسينا ayd xogaa caloosha xanuunaysaa daladeed uu maanweysay laakiin dibaatama la weydiiso salaamaysay waan ka xumahay run ahaantii maadaama ay noo imaanweysay adii xaaladada ay sii darsato ii soo sheega isbitaal aan geeyneyna ha iga qarinina waayah insha allah khabar yar waxay dhahday cunto ayaa jirta haddeen dadka xaafado idil ayay isugu yirtay waa maxay waalidis maxaa dhahday معناه رير بدنا تينا كوضع صاحبه هاوي وانا اكسنت معنا انا قدرت انا لا تشوف كل يوم ما بقدر ما بواي انا قابضا ما شاء الله هاي اماشا عانتا اديق ميانا ابا يمر البوي كاشي كسا موقتا اديق قفي عنا يا تاي انا بايل واجع لها نولو شي اذا انا قبوان فجع لها ilma haye gaajwani hisan fila siday ha taw miskan tigeena kadibna raashin ayaan cunayna dhamaanteena wa ee maxaa ka hadlayna ana raashinka wali ma bislaanin in dhalinyarada si sheekeystaano hadii idinka midas munaasib ee idin tahay ay dhibaato ma aragtaana hadii aad sheekeysataan astaghfirullah aadu wa has aadu wa tartib dhamaashida istanbul way ka gurtay laakiin ma markii qaar boqosho way jirtaa moqtay maadaan markaa haddii dhow ay gurtay boqosho oo kaliya ayay noogu timid haa arim fiican waay beelow oo idinkana meeshan ayad ku nooshin soo ma ahan macnaha meel dhow wiilishan meesha intan iimaan abtu wuxuu dhahay gaari ha loo diro idinka meel fog miyaa ka imaadeen ii sheeg midaas haa meel fog aan ka imaanay suldana albaabka ma furi kartaana in anaga xaafadeed xoogaa jaan baa jira ma garanaysa laakiin si in aadna jaan umay soo ahayne waanu soo dhaqsanay waaw soo dhowo ayaan ku leeyahay soo dhowo doora oon dhowo habar ignore fariis halkan amir saaxibadiisa waaye in inta badan amir wuxuu turkiga u imaaday in iyada darteeda dalayro wiilkan meel kale ayaa isku aragtay run ahaantii waa laga yaabaa amir bashirkiisa waa halkan ma u maleynay midas sababtoo ah aniga kaan isku mid maneen noloshayn aad u kala duwan tahay ha aniga baa uma maleyna sababtoo ah waxyaabaha anaga aan kala jecelna aad ayuu kala duwan yihiin kan labo labo waa bensin saakilaad afkulu tagay ya khay weydiin anoo garaaca ay sawirane anwar oo eegla nur cuntadeena ku caawiyay ma jicishina xogaa faray aan anay wax walba diyaar waay adiga ha dhararin gacmahaaga ilaahay idin barkeeyo ahe hooy
قهر ما كعينا ماشا وكو عاجسي ان ولاك سوفيري ماشا فيلن دغال قطر واي سوفيري سمركا هي وين نشد ام في سنه ابي يا وحن ملينا وحن فيلها اني سنه هن محو هان واي اسغ نفتركي سوا وقفت ما سوا ملينا ابي كفتنك قدام صحيحان هي ماليت صحيحان واي وليبا اتفانك لي راه صحيح سيفي عنو في رواق صحيحيس اي قد يا اخي ما حكوا هذا ساكن ووري متدير كور ايو يقبل بلان قادي لكن ساعه هو يمكن وطبن ما غمروا جرونك تك ما تقانا سي او صحيحان لي اسهلو وهذا دار الالتيمو كوغول استواك رونا هانت هذيك بقراتاي ا كيف اتقول ميما غشي بقراتان غدا بقر ويلي بنانكس غداي مرول بان اها بقر سلطانك غوريغا اني لا ميهيو سيوا اديك ويلكي انن كو يلو هو ملينن اديكنا وقتيغا اد هليسا ما هي الدروق سندو سوغاي لكن اديكنا سندك خيغا واي ها ها دم مالها ولا غبخا dib mala drug wuxuu isticmaaliyay badan oo saxiixan weysta walaalkayga halkan qaadaha duu ku dhaho walaalatiin dhaxdina ma soo gali kara dhaxdina ma daawada sawaa wasin kartan en maya maya libax iska hayso aniga bas ikta sma taageero barkan taageera marka ma baahni iska hayso adiga ma baahni mayigta haa qabso qaadadiga laakiin sanadku dambe waxa dogaata aniga inaan qaadana maskaxda giltaas maya maya walaal ka adiga iska leh aniga hadda ma rabo oo ku bariya iska qaado maya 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 qalbigay nafs ma gudari ma qaada marka maya macquul ma marka lagu sii ku farax la aniga waxa ay siinana hadda baa waan ku farxay laakiin hadda waxa raba adiga inaan lahaato waas ku dhibaakeen joji arinta saas uma fududa وايد انتجابناي تجابة وفكو قوليسة اللبدينة ما حد تجابني سمعنا ان معنى هو حد تجابناي اللي بو ولالو ازجعل ان اتهين ان كان انتجابناي هذا نوا اوكي واحو البابا اوكو ما سنتي مدام ادغلاتين مدينة موجينيسان اذن او فرح صنع ساز درت اذا مرك برنامج كان اشتركي لاشو واحو اقرد اقويا فيري واحو قرن فنانادة واحو قرن مجيدين مياه عندما إبر كان قلت فنانة دوحة كقرا وعاكف عاكف فنانة دمركة أوما لأن فنانة سيحانك عن تنادي كسارة لكن وقو ليستين ولا لجراتين هذا هو باشالي كرتين أرض بحر وفير صدو وحا الله لو حربتين فير صدا أذين كايدين تالا بل سأني قوش أن لها وان قاري وان إذ أغاذي ولا لجراتين وحدي هي ماشا أبو عاكف كان يجرد أبي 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 واكنا نو هذا مو بتاع عاكف يلي أبنى مئنا كربتو حيساس وكو بجرو فين لك عبر سنة سنة نوم بلاو هاي أصحابتا اسكول كي ديجتين ايجد دفقية أتمان اسكول ياندقنا ها إذنك أتمان ديجتين ميا داد بضانا اسكول كأتمان ديجتان ين حافظ ديس لدقنا هاي ها اسكول كوا اسكول شيدن وخطرع أنا اسكول كي يقمكو قانع سنة ما أنتورن معلمين تويس ببدلايان معنا وحان كالجي دا اسكول كسيكو ديجتين تيدك اللي مركا أن فيريا نوعس إنا تين جيبكا إبركتين لكن دي باتمنى حوغا مسكح لينا ببعدو من حان وانكو ديجنا اسكولك ها منحو اي اوتمان برافو اديك اسكو غلاس مياتين اني ولالكو دا كيرا هاي معنا هل سنة كيرا هاي اسكو فصل نوان هاي وافهمي اني ولالك اسكو غلاس اين موقتا هاي اسيق هل سنة ايو ايقوي هاي دي بد ايو اهد اسيق نوصو دا هاي اذيك نوع دي بد اذا موتينا نقمالينا مسماهن هاي كابو ولالكا قطر واي بكالس كارك مرة بس لما وقفت ما، إيه؟ بس إسطنبول مكوي ماذا كفتك كسود دقاسي؟ حوجا.